الرحیم۔ سب کول پہلے میں اپݨے دامان دی، دامان دے لوگاں دا، شیرو کونے دے لوگاں دا، جتنے وی میرے بھرا بزرگ اتھاں آئے ٻیٹھے ہن، میں تمام لوگاں دا شکریہ ادا کرینا۔ تے میرے نال آوݨ والے مہمان جناب ملک رزاق صاحب، ڈسٹرکٹ ممبر صاحب، جناب ہمارے سارے تحصیل ممبر عرفان کامرانی صاحب، عرفان انجینئر صاحب، عثمان خان علی زئی صاحب، تے تمام جتنے وی میرے بھرا بزرگ اتھاں آئے ٻیٹھے ہن، میں تمام لوگاں دا شکریہ ادا کرینا۔ میرے بھراووں، میرے بھراووں، بزرگوں، جیرھے ویلے شیخ جاوید صاحب نے میکوں ݙسا کہ اساں ہک ایونٹ کراوݨا چاہندے ہیں سرائیکی محفل دا، تاں میں انہاں کوں یقین ݙیوایا کہ انشاءاللہ تعالیٰ ضلع ناظم دے طرفوں تہاکوں بھرپور سپورٹ ہوسی۔ تے شیخ جاوید صاحب ایں شے دے گواہ ہن کہ میرے کولوں جتنی سپورٹ تھی سڳدی ہئی، میں اے سرائیکی دی محفل سجاوݨ اچ میرا ایندے اچ ٻہوں وݙا کردار ہے۔ میرے بھراووں، بزرگوں، سٹی 2 ساݙا اپݨا گھر ہے، دامان وی ساݙا گھر ہے، شیرو کونا ساݙا گھر ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں بار بار اتھاں چکر لیندے رہسوں۔ میرے جتنے بھرا تے بزرگ اتھاں ٻیٹھے ہن، میں تمام لوگاں کوں ایں شے دا یقین ݙیوینا کہ انشاءاللہ تعالیٰ اے تاں اڄ ہک محفل سجی ہے، انشاءاللہ تعالیٰ اڳلی محفل واسطے وی میں ایں تہاکوں یقین ݙیوینا کہ اڄ میں اپݨی ذاتی جیب وچوں انشاءاللہ تعالیٰ لکھ روپیہ ݙیساں شیخ جاوید صاحب کوں، تے انشاءاللہ تعالیٰ ایندا وت اساں اتھاں محفل سجیسوں۔ میرے بھراووں، بزرگوں، ساݙے ڈی I Khan اچ ایسی ایکٹیویٹیز تھیوݨے چاہیدے ہن۔ ساݙا جیڑھا ڈی I Khan ہے، او دہشت گردی دا شکار رہ چکا ہے۔ کوئی تاں تفریح دی گنجائش نہیں ہوندی، لیکن اڄ اللہ تعالیٰ دا شکر ہے کہ ڈی I Khan اچ امن ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں بار بار ایویں محفلاں کریندے رہسوں۔ تے میں شیخ جاوید صاحب کوں آکھداں کہ اگر میرے بھرا تساں اگر اڳلی دفعہ سردیاں اچ اے محفل کراوݨا چاہندے ہیوے، تاں انشاءاللہ تعالیٰ سردیاں اچ ہی تہاکوں ایں محفل دا میں انعقاد کر کے ݙیساں۔ میرے دامان دے بھراووں، بزرگوں، اڄ سیاسی محفل دا کوئی نہیں، لیکن کیونکہ سارے اتھاں سارے ڄاݨݨ والے ٻیٹھے ہن، تاں میں تھوڑی جہی اے ڳالھ ہی کرݨا چاہنا۔ میرے بھراووں، بزرگوں، جیڑھے ویلے پہلا پہلا ٹیوب ویل اتھاں لڳدا پیا ہئی، تاں پبلک ہیلتھ آلیاں نے آکھا میرے والد کوں کہ میجر صاحب، توں اپݨے پیسے ضائع کریندا پیا ہیں۔ لیکن میرے والد نے پبلک ہیلتھ آلیاں کوں آکھا کہ تساں اتھاں بور کرو، اگر اے بور ضائع تھی ڳیا تاں میں اپݨی ذاتی جیب وچ تہاکوں پیسے ݙیساں۔ تے الحمدللہ پوٹے تے پہلا پہلا بور تھیا تے او کامیاب تھیا۔ اڄ تساں ݙیکھ سڳدے ہیوے کہ دامان دے ہر شہر وچ ݙو ݙو ترے ترے ٹیوب ویل لڳے پئے ہن سولر۔ تے انشاءاللہ تعالیٰ اگر اللہ تعالیٰ نے ساکوں موقع ݙتا اڳلے 5 سال وچ ہی، تاں انشاءاللہ تعالیٰ تساں ݙیکھسو دامان وچ انشاءاللہ تعالیٰ پیوݨ دے پاݨی دا مسئلہ انشاءاللہ تعالیٰ اساں حل کریسوں۔ جیڑھے میرے والد نے مشن سٹارٹ کیتا ہئی کہ پیوݨ دے پاݨی دا مسئلہ اساں حل کرݨا ہے، انشاءاللہ تعالیٰ ساݙی پوری کوشش ہوسی کہ اساں تہاݙے پیوݨ دے پاݨی دا مسئلہ انشاءاللہ تعالیٰ حل کروں۔ میرے بھراووں، بزرگوں، میرے والد نے وی تہاݙی خدمت کیتی، میرے بھرا سمیع اللہ خان نے وی تہاݙی خدمت کیتی۔ اللہ تعالیٰ نے میکوں وی موقع ݙتا ہے، تے انشاءاللہ تعالیٰ ݙینہہ رات اساں تہاݙی خدمت کریسوں۔ اے تہاݙا شہر ہے شیرو کونا، اڄ تساں ݙیکھ گھنو، میرا خیال ہے کہیں شہر اچ ہی ایویں نکاسی the system نہ ہوسی، ایویں ڳلیاں the system نہ ہوسی، جیویں تہاݙے شہر اچ روڈ ہی بݨے پئے ہن تے ڳلیاں وی بݨے پئے ہن۔ میرے بھراوو، بزرگو، انشاءاللہ تعالیٰ مخالفین ہی بھڄدے ودے ہن۔ انہاں لوگاں کول تساں کم سے کم اے پچھو کہ تساں 5 سال تہاݙے کول اقتدار ہئی، 5 سال تساں ڈپٹی سپیکر رہے وے، تساں غریب عوام واسطے کیا کیتا ہے؟ غریب لوگاں واسطے تساں کیا کیتا ہے؟ کیا تساں دامان اچ میکوں ہک ٹیوب ویل ݙکھا ݙیو تساں لایا ہووے، ہک سولر ٹیوب ویل تساں لایا ہووے، میں اپݨی سیٹ توں استعفیٰ ݙیوݨ واسطے تیار ہاں۔ میرے بھراووں، بزرگوں، انشاءاللہ تعالیٰ جیڑھا مین مسئلہ ہے تہاݙا پیوݨ دے پاݨی والا، انشاءاللہ تعالیٰ ساݙی پوری کوشش ہے کہ اساں اوں مسئلے کوں حل کروں۔ تے اوندے علاوہ میرے بھراووں، بزرگوں، جیڑھے ڳلیاں، نکاسی دا مسئلہ، اوندے اتے وی ساکوں توجہ ݙیوݨی ہے۔ او وی ٻہوں حد تک اساں اوندے اتے وی کم کیتا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اڳوں وی ایویں کریندے رہسوں۔ آخر اچ میں زیادہ ٹائم تہاݙا نہ گھندا، لیکن ایں شے دا تہاکوں میں یقین ݙیوینا کہ انشاءاللہ تعالیٰ ایویں محفلاں اساں کرویندے رہسوں، ایویں اساں بھراواں بزرگاں کوں اساں رونقاں بخشیسوں، انہاں کوں انشاءاللہ تعالیٰ ڈی I Khan کوں اساں رونقاں دا شہر بݨاوݨا ہے۔ ایویں انشاءاللہ تعالیٰ محفلاں اساں سجیندے رہسوں۔ تے میں جیویں پہلے وی اعلان کیتا ہے، میں شیخ جاوید صاحب کوں ایں شے دا یقین ݙیوینا کہ انشاءاللہ تعالیٰ ساݙی بھرپور سپورٹ تیݙے نال ہوسی۔ تساں لوگاں نے اوکوں تحصیل ممبر بݨایا ہے، تساں لوگاں نے اوکوں عزت ݙتی ہے۔ اگر تساں اوکوں عزت ݙتی ہے، ایندا مطلب ہے جو ساکوں عزت ݙتی ہے۔ انشاءاللہ میں اپݨی ذاتی جیب وچوں 1 لکھ روپے دا اعلان کروینا۔ شیخ جاوید صاحب، توں سردیاں اچ محفل لواوݨا چاہنا ہے، توں سردیاں اچ لوا، توں گرمیاں اچ لواوݨا چاہنا ہے، توں گرمیاں اچ لوا۔ انشاءاللہ تعالیٰ ضلع ناظم دی طرفوں تیکوں پوری سپورٹ ہوسی۔ میں ہک دفعہ وت تمام لوگاں دا، بھراواں دا، بزرگاں دا میں شکریہ ادا کرینا۔ جیڑھے شاعر اتھاں آئے ہن، میں انہاں کوں وی خراج تحسین پیش کرینا، تے سارے جیڑھے سرائیکی دے وݙے ہن، شاکر سلطان صاحب، شاکر شجاع آبادی، میں انہاں کوں وی سلام پیش کرینا کہ او اتھاں آئے ہن۔ تے انشاءاللہ تعالیٰ تہاݙا ساکوں ساتھ چاہیدا ہے۔ انشاءاللہ تعالیٰ اساں تہاݙی بھرپور سپورٹ کریندے رہسوں۔ تمام جتنے وی شاعر میݙے بھرا اتھاں آئے ہن، میں انہاں دا وی شکریہ ادا کرینا تے انہاں کوں خراج تحسین پیش کرینا۔ سارے جیڑھے اتھاں اخباری نمائندہ آئے ٻیٹھن، میں انہاں کوں وی سلام پیش کرینا کہ او وی اتنی رات کوں اتھاں آئے ہن تے انشاءاللہ تعالیٰ انہاں دی ساکوں سپورٹ چاہیدی ہے۔ جیڑھے سرائیکی دے لیڈران اتھاں آئے ٻیٹھے ہن، میں انہاں کوں وی خراج تحسین پیش کرینا۔ تے ساکوں جیڑھا اپݨا کلچر ہے، اوکوں پروموٹ کرݨا چاہیدا ہے، اوکوں اجاگر کرݨا چاہیدا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں ایں کم وچ انشاءاللہ تعالیٰ اساں ودھ چڑھ کے حصہ گھنݨا ہے۔ ٻہوں مہربانی، ٻہوں۔